Bonjour. Aujourd'hui, nous allons apprendre le son A. هنتعلم صوت A. صوت ال A. طيب, تعالوا نشوف. أنا عندي هنا أغي. معناها أن أنا إيه؟ جونتان. أنا بسمع. صح؟ وأنا شايفة هنا أي. عين. يبقى أنا إيه؟ جفوا بشوف. يبقى جونتان A. أنا بسمع صوت ال A. إي جفوا A. وكمان شايف A. طب يلا ناخد اكزامبل كوم دون لو مو زي كلمه ايه ها صوت الا موجود في كلمه ايه ان شا ان شا ان شا طيب وهنا بيقول لي جو فراب لي سيلاب اي جو ريبيت لي سيلاب ان روز allez je commence ta pi ta pi أخذنا بالنا هنا إن المو بتتكون من كم كومبيان دو سيلاب فيها كم مقطع دو اللي هما إيه تا بي طب أنا سمعت صوت الآ في السيلاب الأول ولا السيلاب الثاني الأول يبقى إيه تا بي تا بي يبقى إيه سي أو دبو دو مو أول الكلمة طيب يلا نروح للكلمة اللي بعدها يلا اسكاليي انا سمعت صوت الا فين في النص او ميليو في النص طيب بيان اسكاليي اي اي سي كرا بو فيها دو سيلاب صح كرا بو يبقى جي اونتوندو لو سون 1 dans la première syllabe. Kra, kra. Oui. Krap. طيب تعالوا نشوف هنا. Je vois A dans les mots. أنا شايف الA في الكلمات et j'entends A. وكمان سامع صوت الA. يلا, prenons des exemples. Un rat. Un rat. Ici, où est la lettre A? يبقى أنا je vois A أنا شايف حرف ال A et j'entends وكمان j'entends وسامع A يبقى je vois A أنا شايف حرف ال A في الكلمات dans les mots et j'entends وسامع A ça va un rat يلا un à la suite un pyjama deux un pyjama il y a deux a في اثنين a مش كده دول لو مو فين au milieu في النص et à la fin وفي الاخر au milieu et à la fin très bien bon et comme dans le mot mona mona est-ce qu'il y a a ici oui oui ou à la fin au début ولا au milieu في النص ولا à la fin à la fin à la fin très bien يبقى je vois A et j'entends A أنا شايف A وسامع صوت ال A je sais lire tout seul أنا أعرف أقرأ كل لوحدي يلا ديمو كلمات un chat un chat un chat un chat le chat Le chat. طيب يلا ناخد une phrase. يلا مونا a عندها un chat. مونا a un chat. Attention. Un. Le. Un. Le.